نوں ما یک انچیں واجہ ء توار جنگ لوٹاں کہ واجہ بلوچی زبان ء مزن نامیں شاعرے، آئی ء شعری دپتر چھاپ بوتگ۔ ایشی ء چہ ابید آ یک رجانکارے، آئی ء فارسی ء کسیں احمد شاملو، فرخ فرخزاد، سہراب سپہری ء وڑیں مزن نامیں فارسی ء شاعرانی شعر ترجمہ کتگ انت، رجانک کتگ انت و آہانی کتاب چھاپ ہم بوتگ انت۔ واجہ علی بخش دشتیاری، ما واجہ علی بخش دشتیاری ء دزبندی کنیں کہ آ بیت وتی گردوریں گفتاراں بگوشیت۔ گوں اللہ ء پاکیں نام ء یاد ء۔ سید گوشی، بے گال ء نبی گپت، نبی گپت، نبی کرد۔ گالاں کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ ما مختصر چیزے نوشتہ، چو واجہ گلزار شمئے منی ہیالا تحمل ء ما نہ براں۔ ہرچ راجی ء کلاسیکل زیمر و شاعری آئی ء قومی شناخت و پجار انت۔ ہمے پیم بلوچ راج ہم گوں وتی پرگنجیں زیمر ء مانا دار انت۔ کلاسیکل زیمر ء تہر باز انت، چو کہ سوتیں، سپتیں، لاڑویں، نازینک و موتک و لیکو دگہ چندے تہر۔ بلے چرے تہراں یکے ہمے پہلوانی انت کہ مرچی آئی ء باندات ء گپ و تران بئیگ۔ بلوچی ء پہلوانی تہر ء جتائیں بستار و بودے ہا کہ بلوچ راج ء چرے ایدگہ راجانی زیمر و زیل ء گستا و یکگور کن۔ پدا ہمے پہلوانی تہر کہ بلوچ راج ء چہ زمانگاں گون و ہمراہ انت و اے رہبند ء تہا ہر دور و باریگ ء وتی نامداریں گشوک و سازی پیدا کتگ انت۔ اے پڑ ء تہا ہستیں وہد ء نامدار و تاریخ ساچاں چہ یکے حاجی کمالان ہوت انت کہ مروچیگیں اے مراگہ ہمائی ء نام و یاد ء ادا برجم انت۔ البت درستاں پیسر من اول و اے مراگاہ ء برجم داروک و جہدکارانی منت ء گراں کہ چہ وتی راجی بامرداں ہچ وڑا پراموش و بے ترانگ نہ آں۔ ہرچند وہد ء سرا یکے یاتاں زندگ کناں و راج ء ڈاہ دیاں و وتی ہستیانی قدر شناسی ء ہنچیں مراگاہ ٹاہیناں۔ جی ہو، چرے گپ ء رند نی کائیں وتی نمیرانیں نام کلاسیکل گشوکیں وش الہان، وش گٹ، وش لسانیں پہلوان حاجی ملا کمالان ہوت ء باندات ء چمے شانک دئیں۔ کمالان مئے شمئے دور ء بامردے ء، بازیں کسے ء آئی ء شاہی مراگاہاں بہر زرتہ و ہرکس ء یات و گیرے الم ء گون انت۔ و بازینی ء اگاں کہ چہ نزیک ء نہ دیتہ یا گوں واجہ ء ہمدیوان نہ بیتہ و چمانی وتش بلکیں نہ دیتہ، بلے آئی ء وشیں توار و الہاناں چہ بے بہر نہ انت و نہ بیتہ۔ مروچاں کہ اے رسانک ء ہیر و برکت ء ہر روچ گوشدارگ بیت، ہر روچ اشکنگ بیت۔ نیست انت چشیں کسے کہ چہ واجہ کمالان ء نام ء آشنا نہ انت و چرائی ء وشیں گٹ و توار ء بے بہر یا آئی ء شئیری انداز ء چہ اثرمند نہ انت۔ ہر دور ء شریں پہلوان و وشگوش بیتگ و پیداگ انت و انگت ہم است و باندا ہم امیتے کہ بہ بی کہ انشاءاللہ بی۔ بلے کمالان وتی دور ء چما نامدار و وشگوشانے کہ یک عہدی ء مستریں جہگیر و نمائندہ ایں و وتی وہد ء چرا دگہ پہلوان و وشگٹاں گیشتر اشکنگ و گوشدارگ و پسند کنگ بیتگ کہ ایشی ء ہم چندے سوب آں۔ منی نگاہ ء یکے اے کہ آئی ء آواز و توار یا ہدادادی توار و گٹے و مصنوعی یا زور تراشتگیں و اڈ کتگینے نہ انت، بزاں وت بودی و وجودی و ہستی ء واہند انت۔ دومی کمالان ء دبگال شیرکن و زبان تامدار انت۔ سیمی شئیروند ء سک پہتہ و الہانی سک برزاں و بزاں بہ قول ء بلوچی زیمر کاراں وہدے کہ چٹک ء کشی و ہمینچو تواری برز رو کہ گٹی نہ ککیت و نہ کم کاری و چارمی چٹاں یا الہاناں کہ برز با پدا ہمے پیم گوں وشیں زیل و زیلی ء ہنچو ایر کاری کہ گوشداروک ء وتی نیمگا با۔ بیرگا ہر کسی دل ء توار انت۔ بزاں سازانی زیل و بام ء شر سرپد انت۔ پنچمی آئی ء گوشگ و شئیر ء جنگ ء وتی یک یکتائیں اندازے ء کسے اگاں آئی ءِ شعر گوشی ءِ دیوان ءَ نشتگ ءُ بہرومند بیتا، زلور اثر ءُ سانی زرتا۔ آئی ءِ شعر جنگ ءِ وہدا ہمے دستانی شانگ، لبزانی ادائیگی، نندگ ءُ زونڈانی جنگ ءُ پنجگ ءِ تارانی چیڑینگ ءِ وتی اسلوب ءُ دابی ات کہ ایدگہ پہلواناں چہ کمیں دگری ءِ واہند ات۔ بازینے ہم چرائی ءِ گوشگ ءِ انداز ءُ ڈول ءُ پیما اثرمند ات ءُ اثرمند انت۔ ہاس کر چرے اثرمنداں چہ یکے ہمے اسماعیل ءَ کہ مروچی انشاءاللہ کئی دیوان ءَ بہر زیری پہلواناں پنڈوکے ءُ دگہ بازینے کہ مروچی مئے شمئے دیوان ءِ براہاں انشاءاللہ کایاں۔ کمالان ءِ شعر گوشی ءِ پشپد ءُ پدریچ دگہ ہم باز ہا۔ حاجی کمالان ءِ توار داں ہما سیمسراں سریں کہ اودا بلوچے ساہ کشیت ءُ زند گوازینی۔ حالانکہ گالواری ءُ علاقی حسابا بچارئے، کمالان مکران ءِ مردمے، بلے داں سرحد زمین ءَ بگر ءُ قبلہ زمین ءُ گیاوان ءُ میناب ءُ جاشک ءُ سیریک ءُ سیریک ءَ ہم ہمے وڑا گوشدارگ بیت۔ ءُ ڈنی ملکاں ہر جاہ کہ بلوچ زند گوازینی، اوگانستان بہ بی، شر، مشکت ءُ مزن ہور ءِ دمگاں بروئے، اپریکہ ءُ یورپ ءُ ترکمنستان ءَ ہر جاہ کہ بلوچے ہست، آ گوشدارگ بی۔ بزاں چہ اے دگہ پہلواناں آئی ءِ گوشداروک ءُ پسند کنوکانی شاہار ءُ سیمسر شاہگان انت۔ اے آئی ءِ وشیں توار ءُ بلوچی ءِ زگریں لبزانی ادائیگی ءُ شیرکنیں گپتارانی بیان ءُ گیشینگ انت۔ کمالان درستانی دل ءِ توار انت، پر آئی ءَ جغرافیہ ءُ سیمسر ءُ حد ءِ گچین مشکلیں یا نباشدیں کارے۔ چو کہ کمالان ءَ بازیں وہدے ءَ رند اگاں یکے در بئے، آ مئے ءُ بلوچ راج ءِ وش بہتی انت کہ چو کمالان ءَ یکے آئی ءِ بہر ءَ بکپی۔ پہ سازی، سرودی ءُ پنجگی ءَ ہم کمالان ءَ پہرے بیتگ کہ گوں کمالان ءَ ساز اش جتہ، گوں آئی ءَ ہمراہداری اش کتہ۔ پہ درور یکے بگوشی، پلانی چونیں سازگرے یا چونیں سرودی یا پنجگی یے، گڑا ہبر ادا کئیت ءُ سر بی کہ اڑے ایشی ءَ گوں کمالان ءَ ساز جتہ۔ بزاں آئی ءِ شری ءُ زانوگری ءِ مناکاں چہ یک مزنیں سوبے ہمے بی یا ہست کہ سرودی ہم پہ ٹہل پہر بستہ کہ من گوں حاجی کمالان ءَ ہمراہداری کتہ۔ اے درست و یک وشیں گٹ ءُ پہلوانی ءِ باجبری ءِ چیدگ ءُ منانکاں۔ اے گپانی من باز گپ نہ کناں، اے گپانی گڈسرا من یک دزبندی ءُ لوٹے چہ بلوچ راجی مزن منصبدار ءُ شہری ءُ ملکی اگدہ داراں، چہ رودرتکی بلوچستان بہ بی، چہ رویرشتی شہر ءُ دمگانی واکدار بہ باں۔ باید انت بلوچستان ءِ ہر شہری ءَ اے راجی بامرد ءِ بتے منڈینگ بہ بی۔ اگاں کہ بگندے، اگاں کہ بگندے آئی پشپد ءِ چندے مردم کہ مذہبی یا دینی حساب ءَ اے چیز ءَ مہ مناں، بلے من گوشاں کہ کمالان ایوکا آئی چک ءُ پدریچ ءُ سیاد ءُ وارثانی پت ءُ برات نہ انت ءُ عزیز نہ انت۔ کمالان بلوچ راج ءِ پہر انت، بلوچ ءِ تاریخ ءِ بہرے، بلوچ ءِ ہستی ءُ چیدگ ءُ نشانے۔ من وتی واجہ گپ ءَ گڈاں گوشی، زہیرے زیمرے دمساز بی باندا، زہیرے زیمرے دمساز بی باندا، تئی گنجیں دل ءِ آواز بی باندا۔ منوار۔